يزمك تأمن بروحك، تأمن بفكرتك، وتدور بيك عباد اللي تأمن بيك وتزيد تدزك فيغ لافون. Le prix Femme Entrepreneur de l'année, c'est vraiment un grand plaisir et un grand honneur. Et on est vraiment, je suis très flattée, je suis vraiment honorée par ce prix. C'est une responsabilité, certes. Durant une année, je vais porter à l'honneur la femme entrepreneur de Tunisie et j'espère que je serai à la hauteur. Inch'Allah, nkoun 'and hosn dhann nnas lkol. شاركوا معنا 120 كانديدات، من بعد كي صارت اون سيليكسيون بار لي مومبر نتاع جوري تاع الدوسيات نتاعهم. لا سيليكسيون هذه تعتمد على خمسه قواعد اللي هما التجديد، الاثر الاجتماعي معناها قداش يخدم المشروع، ايمومه المشروع، والاثر على المناخ. ست قطاعات كيما ريتو اليوم الفا كيلاني اللي هي اللي تي ايلو فام انتربرونور دو لاني. أول فرحة جات مع البري سيكتوريال، سا في دير كاتيجوري اندستري، دونك هذه حاجة تفرحنا على الآخر، وسي فريمون حاجة اللي مش ليلي برك، سي با لو بري نتاع ألفا كاهو، سي لو بري أوسي نتاع توت ليكيب. Je voudrais dire à toute femme qui veut créer un projet et qui veut exister par ses propres moyens de ne pas abandonner, de rester concentrée sur son objectif, peu importe les difficultés. On salue les challenges et les défis gagnés par les femmes entrepreneurs. كل شيء نجمو نعملوه اللي في بلادنا اليوم نجمو نميزو في القطاعات الكل، معناها كان فما دو لا ريغور، كان فما خدمه، كان فما معناها عبد اللي ده كمشحون بالجرينتا ما يوقفنا حتى شيء. نجمو القطاعات الكل برهنا اللي في اي قطاع نجمو اليوم باعث المشروع وباعث المشروع التونسي ينجم عنده القدره باش يتميز على في النطاق العالمي.